گوادر ننداک ءِ نزورتریں روچ۔ گوادر ءَ لس مردمانی نندانک ءِ 22می روچ ات۔ چد ءُ پیسر 21 روچ ءَ اے نندانک گوادر ءِ بنکی حق، مکران ءِ ءُ بلوچستان ءِ حقانی زہرشانی نندانک ات۔ ایشی ءِ تہا ہمک آیوک یک لس بلوچے ات۔ ادا بلوچ شاعر، نودربر، ازمکار ءُ زند ءِ ہمک پڑ ءَ گوں سیادی داروک پہ حب ءُ واہگ اتکگ اتاں۔ بلے 22می روچ ءِ بیگاہ ءَ ننداک ءِ دروشم چٹ مٹ بوت۔ ساؤنڈ سسٹم ءُ اسپیکرانی سوت ءُ اوگاماں چہ انچو سما بوت گوشئے جماعت اسلامی ءِ گچینکاری ءِ جلسہ یے بہ بیت۔ 22می روچ ءَ مردم اتکگ اتنت گوں مزنیں جوزگ ءُ جوشے ءَ، بلے پدا آہانی دیم تہار اتاں۔ ہما زرمبشت کہ مولانا ہدایت الرحمان ءَ بندات کتگ ات، مردماں یک دہکے ءَ پد سیاسی سنچ ءُ جوزگے داتگ ات، آ نزور تر ات۔ واجہ سراج الحق ءِ تران ءَ گوشئے زاناں گوادر آل پارٹیز ءَ کار کت۔ گوادر آل پارٹیز ءِ ہاموشی ءُ چیرکائی اے نندانک ءِ بگیری ءَ گپ ءُ تران کنگ ءَ ابید ہم لس مردم ءِ جوش ءُ سیاسی سنچ روچ پہ روچ گیشتر بوان ات، بلے مولانا سراج الحق ءِ تران ءَ ہما آل پارٹیز ءَ کار کت۔ اگاں سراج الحق ءِ تران ءَ کسے ءَ ہم گوش داشتگ ءُ آئی ءَ دگہ کسے جست بکنت کہ سراج الحق ءَ چے گوشتگ، گڑا مردم حیران بیت کہ چی بگوشیت۔ ہما گپ، ہما واز ءُ نصیحت ءُ ہما بیان کہ نواز شریف ءُ فضل الرحمان ہم ہمے گپاں کننت، بلاول ءُ مریم ہم ہمے گپاں کننت۔ سراج الحق ءِ سرجمیں تران ءِ اشکنگ ءَ ہمے سما بیت کہ واجہ سہ روزہی اتکگ کہ بلوچاں دین ءُ دنیا ءِ نصیحت ءَ کنگ ءَ انت، یا ہما تران کہ اوٹ ءِ وہد ءَ مسلم لیگ نون، پی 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 ءُ جمعیت علماء اسلام بلوچستان ءَ کاینت ءُ کننتش۔ اے تران یک روچے ءِ واستہ اسلام آباد ءُ لاہور ءِ ہما مردماں دوست بنت کہ آ ہمے پارٹیاں گوں سیادی دارنت۔ پدا بلوچستان ءُ اسلام آباد ءِ راہ جتا بنت۔ واجہ سراج الحق ءَ من جست کت کہ بلوچ نودربرانی یک مزنیں گلہ ئے ہمیش انت کہ آہاں یکے وَ ریاست وانگ ءَ نیلیت ءُ دومی مدام آ ہمے زنگ ءَ جننت کہ پنجاب ءِ مزنیں شاہدربرجاہاں جمعیت ءِ نودربرانی مارا لٹاں کشت۔ واجہ ءِ پسو ہما ات کہ ریاستی بیانیہ انت۔ ریاست ءَ روچ مرچی وتی پنچیں مزنیں آپریشنانی سرا پشومانی پیش نہ داشتگ۔ بلوچستان ءِ تہا بنکی حقانی پادمالی ءِ سرا وتی جرم نہ منتگ۔ انچو واجہ سراج الحق ہم گوشیت کہ بلوچ نودربر دروگ بندنت ءُ قوم پرست آہاں پرماینت کہ انچو بگوش ات۔ مروچی گوادر ءِ زرمبشت ءِ اے کساس مزن بوگ ءِ سبب وت ہمیش ات کہ اے وتا قوم پرست گوشوکانی بے سوبی انت۔ مردم چہ آہاں ناامیت انت۔ لس مردماں پہ وتی بنکی حقاں یک زرمبشتے بنا کتگ۔ مرچی ہما ثنا بلوچ کہ 6 ماہ پیسر آئی ءِ اسمبلی ءِ تران ءُ بیاناں بلوچ نودربراں پہ حب شنگ کتگ انت، بلے وہدے آئی ءَ ءُ آئی ءِ پارٹی ءَ بجٹ ءِ واستہ سرجمیں بلوچستان ءَ دگ بندیں زہرشانی ءِ جار جت، کس ءَ کمار نہ کت۔ ہمے قوم پرست جیل ءَ وپتنت ءُ سجی اش وارت، بلے بلوچاں زانت کہ مئے دردوار نہ انت، بلوچاں ہچ نہ گوشت۔ نیشنل پارٹی ءَ گوادر ءِ ملا موسی موڑ ءَ زہرشانی گدانے جت۔ لس بلوچ زالبولاں گدان کشت ءُ پروشت کہ ما وت زہرشانی کنیں، مارا شمئے ہمراہداری نہ لوٹیت۔ واجہ سعید فیض ءَ آل پارٹی ءِ ہمراہی ءَ 2 روچ پیسر پریس کانفرنس کت کہ ما ہم گوادر ءِ حقانی لوٹ ءَ کنگ ءَ انت۔ آ پریس کانفرنس انگت سوشل میڈیا ءَ ایر انت۔ اودا بلوچانی کمنٹس وت پدر کن انت کہ راج ءَ آہاں چے پسو داتگ۔ بلوچ ءِ نوکیں پدریچ ءَ کسے ہم دو قرآنی آیات ءُ جذباتی ترانی ءَ گوں نیر ریپینت نہ کنت۔ اے گپ مولانا ہدایت الرحمان ءَ زانتگ، پمشکا آئی ءَ وتی پارٹی ءِ بیرک ایر کتگ، گوں لس بلوچاں بنکی حقانی لوٹ ءَ میدان ءَ ایر کپتگ۔ اگاں ناں ہمے جماعت اسلامی وت گوادر آل پارٹیز ءِ بہر بوتگ ءُ آہاں 15 15 روچ ءَ ملا موسی موڑ ءَ زہرشانی ننداک داتگ، بلے آ ننداکاں گپانی گوشداروکاں چہ گیش تران کنوک بوتگ انت ءُ لس مردماں یک ساعتے ہم آہانی کرا روگ دوست نہ داشتگ۔ گوادر ءَ ہوار سرجمیں مکران ءُ بلوچستان ءَ اے نوکیں زرمبشت ءَ یک امیتے ءُ اوستے پیداک کتگ۔ ماسی زینی ءِ وڑیں بلوچ زالبولاں شعور داتگ۔ گوادر ءِ ازمکار ءُ ورنا گوں سیاسی ءُ چاگردی جیڑہاں نزیک کتگ انت۔ مکران ءِ لس پوریاگر ءُ بلوچستان یکبرے پدا ڈن ءَ کشتگ۔ آہاں موبلائز کتگ۔ زالبول ءُ چکانی تہا اے جوش پیداک کتگ کہ کرپٹ مافیا ءُ دزانی نام ءَ بگرنت۔ دریاورد وتی حقانی جست ءَ بکننت۔ ڈرائیور ءُ بزگیں بے وانندہیں بلوچ ہم سیاسی بہ بیت۔ ایشی ءِ تہا 100 درسد ہم جماعت اسلامی ءِ دست مان نہ انت۔ چیا کہ اگاں جماعت اسلامی ءَ اے سکت مان بوتیں، گڑا اے ننداک ءِ اولی روچ ءَ اشانی بیرک بوتگ اتاں۔ اے لس مردمانی ءُ حق دو تحریک ءِ جہد انت۔ بلوچانی ربیت انت ءُ دودانی بہر انت کہ کسے ہم کئیت، آ چی گوشیت، آئی ءَ کس نہ داریت۔ مرچی اگاں وتا قوم پرست گوشوکیں سروک ہم ادا بیاتکین انت، آہاں ہم وتی تران وتی وڑا کتگ اتاں۔ انچش کہ نیشنل پارٹی ءِ سروک اتکگ اتاں، آہاں تران کت۔ آل پارٹیز کیچ ءِ سروک ہم اتکگ اتاں، آہاں ہم تران کت۔ بلے اے ننداک ءِ سوت ءُ اسپیکرانی توار، ادا گوشگ بوتگیں اوگام ءُ نعرہ اے وڑ نہ اتاں کہ 22می روچ ءَ کنگ بوتگ اتاں۔ اے دھرنا ءَ انتظامیہ ءَ وتا جماعت اسلامی ءِ رنگ داتگ ات ءُ ہما کار کت کہ ہمائی ءِ ترس لس مہلوک ءِ دل ءَ انت۔ ہما پروپیگنڈا ءَ را سوبین کنگ ءِ یک موقع یے دات کہ ہمائی ءَ بے سوب بوتگیں آل پارٹیز لوٹگ ءَ ات۔ حق دو تحریک ءِ 21 روچ ءُ ایوک 22می روچ ءِ بیگاہ ءَ یک مایوسی یے آرت۔ ہما جوزگ ءُ جوش کہ لس دریاورد ءُ پوریاگر یا لس بلوچ ءِ دل ءَ ودی بوتگ ات، آہانی دیم ءَ نی پنجاب ءِ یونیورسٹیانی تہا بزگیں بلوچ نودربرانی عکساں۔ ہما سیاسی سنچ ءُ شعور مردمانی تہا 21 روچ ءَ پیداک بوتگ ات، نی آہانی دیم ءَ مولانا فضل الرحمان، بلاول ءُ مریم نواز ءِ پی ڈی ایم ءِ تران پیداک انت کہ انگت اینچو سال ءِ گوزگ ءَ رند ہم اے پارٹی ہمے سمجھنت کہ وتی یک کلاکی ءِ تران ءِ تہا 25 منٹ ہندوستان ءَ نازیناں، 25 منٹ مسلمانیت ءِ درس ءَ دیاں، دگہ نیم کلاک بلوچستان ءِ سوئی گیس، ریکوڈک ءُ سیندک ءِ نام ءَ گراں، بلوچ راضی بنت۔ بلوچستان ءِ جیڑہ ہما انت کہ آہاں اے حق دو تحریک سوبمند کتگ۔ اے زرمبشت لس بلوچ ءِ بنکی حقانی جیڑہ انت۔ ایشی ءَ گوں دگہ ملکے ءِ نازینگ ءُ روایتی گپاں کار نیست۔ بنکی حقانی حق دو تحریک ءِ سوبمندی اے نہ انت کہ اسلام آباد ءَ چی جماعت اسلامی ءِ مردم اتکگ انت ءُ آہاں بلوچاں اسلام ءُ پاکستانیت سوج داتگ۔ اے وڑیں جلسہ پی ڈی ایم ءَ ہم کوئٹہ ءَ کتگ۔ ہمے گوادر ءِ تہا دگہ پارٹیاں ہم کتگ، بلے لس بلوچانی گپ حق دو تحریک ءَ کتگ ءُ اے زرمبشت ءِ دارگ ءُ سوبین کنوک لس بلوچاں۔ آہاں گوں دگا کنگ ءِ آسر پدا ہما بیت کہ مروچی ہمے دھرنا ءَ ٹنگتگیں مردمانی عکس انت یا گوادر آل پارٹیز ءُ قول ءِ واجہ حسین واڈیلہ ئیگ ءَ گوک ءِ دمائیگ ءِ شریدارانی انت۔